عبدالله ڏاڍو ماڻهو آ، داٻا ٿو ڏئي، چئي ٿو ته جا اڌ فقيريء ۾ ڏي، مان ڪلوز تي ٻني کڻي آيو آهيان، نه ته هتان اٿي. انهيء جي شرارت تي اهو ملو اچي هيٺ ويٺو آ، مان پاڻ ويو آهيان ايس پي هن ڏي رڪڻ ٿاڻي تي ايس ايڇ ڏي ته ايس ايڇ داٻا ڏنا آهن، وڃ اسان انهيء جا درون ڪجهه ڪونه ڪنداسين، ايس پيء ڏي وڃ، ڇا ڪندو اسان کي ايس پي، تون وڃ هتان، تنهنجي ڪهڙي حيثيت آ، جيڪو آ رضامند وڏو منشي آ، جيئن چوندو اسان ڪنداسين، چپڙي ڪڍڻ نه ته موچڙا هڻندو اسان، اهو سيد ٿو چئي ايس ايڇ او. براء مهرباني انهي رضامند کي هتان بدلي ڪيو. عبدالله چئي ٿو ته مان ڪلوز ۾ کڻي آيو آهيان، درگاهه به ڪلوز ۾ آهي. اسان ابي ڏاڏي هتي فقير آهيون. چون ٿا ته اسان کي اڌ ڏي يا 50 هزار مهيني تي ڏي، نه ته ڪڍنداسين، نه ته هتي بسٽ هڻي مارينداسين. براء مهرباني رضامند وڏو منشيء کي هتان بدلي ٿئي. عبدالله ڏاڍو تنگ ٿو ڪري، دعويٰ ٿو ڏئي ته اڙي غريب تون فقير آهين، بس تون هڻائي ڇڏيندو سائين ڪير مون کي ڇا ڪندو، وڏو منشي آ منهنجو، وڏو منشي منهنجو ايس تي رڪڻ تي آ، تون ڪندين ڇا، مون تنهنجو ڄڻ ڪتو مري ويئي، تنهنجي نه حيثيت آ، درگاهه جو فقير آهين، تنهن جي ڪري اڌ. اتي سائين جا رٿ تي اسان کي چيو گل گل وٺو هار وٺو ٻانهن مان ڇڪي ويو اسان جو بک منهنجو ڦاڙي ڇڏيو نياڻيون اسان سان ڪنواريون گڏ غلط ڳالهائي اسان سان ويهڻ ڀڳو پيو چئي اسان کي گهٽ وڌ ڳالهائي ته اسان به ان تي چنبا ڳالهاء ڏنا اٿس اوڏانهن به اسان ويا آهيون ته انهن به اسان کي غلط ڳالهايو آهي انهن به اسان جي بيعزتي ڪئي آهي ڇو ڇو نه اسان جو عدل ڪيو اٿن سڄي شرارت انهن جي آهي بدلي ڇي اسان کي کپن ئي ڪونه ٿا جڏهن اسان جو انصاف نٿا ڪن اسان ويا آهيون ته مون کي ائين ٻانهون ٻڌائين ته ٻانهون ٿو ٻڌان ۽ هلو هتان نڪرو ڇا ٿيندو اسان کان.